Oui, voilà, comme j'ai dit, une nouvelle compétition. Voilà, il y a beaucoup de matchs. Donc voilà, on est les tenants du titre. L'année dernière, on a gagné la Coupe arabe. On espère la gagner aussi cette année, Inch'Allah. Donc voilà, il faudra bien entamer cette compétition. Donc voilà, c'est une belle compétition et à nous de bien débuter pour aller le plus loin possible. Oui, l'objectif, c'est de gagner. De toute façon, on joue les compétitions pour les gagner. Donc voilà, comme pour la Ligue des Champions, on va jouer pour gagner cette compétition. Voilà, beaucoup plus de déplacements, des matchs aller-retour. Bon, après, c'est un changement, mais bon, ça reste la même compétition. Donc voilà, on espère que ça va bien se passer comme la saison dernière. بالطبيعة ما فماش تيتر ماهوش امبورطون بالنسبة للترجي، لي تيتر الكل ماذا بينا نلعب عليهم، لي تيتر الكل يسون امبورطون. تعرف الترجي ما يلعبش على تيتر واحد، يلعب على تيتر واحد الكل، وان شاء الله بقدرة ربي معناها نحاولوا نهزوا له ماكسيموم ان شاء الله. التحضيرات كما قلت لك معناها التون تاع الكونسنتراسيون قاعد عالي، المسؤولية كبيرة، الناس الكل حاسة بالمسؤولية، تعرف موسم هذا موسم اكسبسيونيل، ان شاء الله الاولاد الكل عندنا فيهم كونفيونس. المجموعة باهية إن شاء الله نكون هوموجين مع بعضنا في الفترة الجاية إن شاء الله. ما تنجمش تلعب في الاسبيرونس وتكون عندك اوبجيكتيف دوزيام بلاس ولا ترازيام بلاس، الاوبجيكتيف معروف لازمك تكون ديما في بوديوم ومعناها تهز التيتر نتاعك، دونك ما فماش اوبجيكتيف آخر كان التيتر. إن شاء الله كيما قلت لك معناها نكونوا حاضرين كما يلزم لو جورجي، وإن شاء الله الولاد الكل عندنا فيهم كونفيونس باش ينورونا إن شاء الله.